ڪراچي مان خبر ڏيندا هلون ته ڊالر جي ڀيٽ ۾ رپئي جي قدر ۾ گهٽتائي سبب سون جو اگهه 45 ڏينهن جي ننڍڙي وقت دوران 40,000 رپيا في تولو واڌ سان جنوري 2023 جي آخر تائين 2,10.500 رپين تائين پهچي ويو هو. پاڪستاني ڪرنسي جي قيمت کي لهندو ڏسي پهريان ماڻهو ڊالر ۾ سيڙپڪاري ڪري رهيا هئا، جڏهن ته پرڏيهي ڪرنسي مارڪيٽ مان غائب ٿي ته سون خريد ڪرڻ لڳا آهن. هڪ واپاري ٻڌايو آهي ته پاڪستانين جي سون ۾ ٿورڙي مدي لاء سيڙپڪاري هئي، هاڻي قيمت 2,10.500 رپين کان مٿي نه ويندو. Soomro three D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد. قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro three D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.